پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی جھوک دے رنگ۔ تے جیڑھا بندہ ساݙے یوٹیوب چینل تے نواں ہے، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے بیل آئیکن آل پریس کرے۔ اور دوستو، ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے اڄ جمعہ نماز ہے، جمعہ نماز پڑھدے ہیں۔ جمعہ پڑھیا کرو، لازمی ثواب ہے۔ جمعہ نماز فرض ہے۔ اور یہ کہ میں دھوبی کپڑے تے ڳیا تے دھوبی نے چار ݙینہہ تھی ڳئے کپڑے ݙتے ہوئے۔ دھوبی آکھے ترے ݙینہہ بعد آ ویندے رہندے۔ تے حالی تک کائنی آئے۔ ول میں ہݨ ڳیا دھوبی کنے، او آکھے یار کپڑے حالی تک کائنی آئے۔ میں آکھیا ول کوئی ݙیو، جمعہ نماز تاں پاؤں۔ جمعہ نماز تے لازمی پاوݨے سدھا پوندے، نویں کپڑے پاوݨے۔ تے او ول وݙی ڳالھ اے ہے کہ اڄ او میکوں سوٹ کہیں ٻئے دا ݙے ݙتس۔ ٹھیک ہے نا؟ اے سوٹ پئے، اے ہے۔ میکوں کہیں ٻئے دا سوٹ چا ݙتس، آکھے توں پا۔ تے کرائے دے کپڑے گھنݨے پئے ڳئے، مطلب کہ اڄ تے جمعہ نماز ہے۔ ٹھیک ہے نا؟ جمعہ نماز پڑھدے ہیں۔ جمعہ نماز پڑھو، جمعہ نماز تساں وی پڑھیا کرو لازمی۔ دھمدے ہیں، حالی ہک بندہ ڳیا ودے واش روم دھاوݨ، او دھا گھنے ولا میں دھمداں۔ تے حالی حالت ݙیکھ گھنو میں بگڑے کھڑوں۔ ستے پیا تے تھی ستا پیا ہم تے ول ہݨ اٹھیا۔ میں آکھیا کپڑے کجھ کروں۔ چار ݙینہہ تھی ڳئے دھوبی ݙتے ہوئے، اڄے تک کائنی آئے۔ او کہیں ٻئے دے ݙتس۔ کرائے دے کپڑے پاوݨے پئے ڳئے۔ کہندے ہیں چلو کوئی ڳالھ نہیں، گزارا کرݨا پوندے، پردیس ہے۔ دوستو، میرے چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو، لائک وغیرہ وی کیتا کرو۔ اور وݙی ڳالھ ہے، میں تہاکوں ݙسیندا ونڄاں جو میں ہک پارٹی دے وچ وی شامل ہاں، ٹھیک ہے نا؟ پارٹی دا ناں ہے پاکستان سرائیکی قومی اتحاد۔ او بݨائی ڳئی ہے کہ مظلوم انسان، ساݙی سرائیکی عوام دے حق دی خاطر لڑݨ واسطے، جیندے قائد ہن کرنل عبدالجبار عباسی صاحب اور زیر قیادت حاجی رب نواز صاحب۔ انہاں ݙوہیں بندیاں کوں سلام پیش کرینداں، میں ہوں پارٹی وچ شامل ہاں۔ اور او بݨے کہ سرائیکی عوام کوں اتحاد تے اتفاق لاوݨ واسطے کہ ہک ٻئے دا اتفاق کرو، اتحاد کرو اور مل تے سرائیکی صوبہ بݨاؤ۔ ساݙی شان سرائیکی صوبہ ہے تے اساں گھن تے رہسوں سرائیکی صوبہ۔ تے حق واسطے میں پارٹی وچ شامل ہاں اور تہاکوں پارٹی دے حوالے نال ݙسیندا ویندا رہساں، ݙسیندا رہساں۔ اور او پارٹی الحمدللہ حالی تک صحیح ویندی پئی ہے، ٹھیک ہے نا؟ اور تہاݙی ضرورت زیادہ ہے، جیڑھا بندہ میری ویڈیو ݙیہدا پئے، تہاݙی ضرورت زیادہ ہے کہ ہک ٻئے دا سارا اتفاق ݙیو، اتحاد ݙیو۔ ہک ٻئے کوں بھرا نال بھرا، مطلب کوئی لڑائی جھڳڑی وغیرہ نہ کرو۔ سرائیکی ہک اپݨی پہچاݨ بݨو، ٹھیک ہے نا؟ تہاکوں کہیں ٻئے بندے دی ضرورت نہ پوے۔ جیویں تساں ویڈیو ݙیہدے ٻیٹھے وے، تہاکوں میݙی ضرورت نہ پوے، تہاکوں کہیں ٻئے بندے دی ضرورت نہ پوے، تہاکوں اپݨے ہمسائے دی ضرورت نہ پوے، اپݨی پہچاݨ خود بݨاؤ، ٹھیک ہے نا؟ اپݨی پہچاݨ خود بݨاؤ اور ہک ٻئے دا ساتھ ݙیو اور پارٹی دے نال ساݙی شامل تھیوو اور سرائیکی صوبہ گھنو۔ کہ آہدے میرا اللہ ساکوں غیرت ݙے، اساں ہر ہک عام دے بارے سوچوں ہا۔ میرا اللہ ساکوں غیرت ݙے، اساں ہر ہک عام دے بارے سوچوں ہا۔ ساݙا کتنا تھی نقصان ڳیا، نقصان دے بارے سوچوں ہا۔ ویسا ساݙی شان سرائیکی صوبہ ہے، شان دے بارے سوچوں ہا۔ ساݙا جتنا تھی نقصان ڳیا، نقصان دے بارے سوچوں ہا۔ ویسا بݨ گھٹ ڳئے بے ایمان ہیسے، بے ایمان دے بارے سوچوں ہا۔ ٹھیک ہے نا؟ تے ہک ٻئے نال ساتھ ݙیو۔ اور شعر آہدا پئے کہ میرا اللہ ساکوں غیرت ݙے، ساکوں حیا ݙے، سب کجھ نظرے، اساں اپݨے حق واسطے کھڑے تھیوں۔ تے اساں ہر ہک عام آدمی دے بارے سوچوں۔ اور اگر تساں اپݨی آوݨ والی نسل کوں خوشحال ݙیکھݨ چاہندے ہو تاں تہاݙے واسطے سرائیکی صوبہ ٻہوں ضروری ہے۔ ٹھیک ہے نا سر؟ جزاک اللہ، ہیں ویڈیو دے نال میکوں ݙیو اجازت۔ میں تہاݙا بھرا محمد شاہد بھٹی۔ تے چینل کوں سبسکرائب اور بیل آئیکن آل پریس لازمی کریسو تاکہ اساں جیڑھی ویڈیو بݨاؤں تہاں تک آسانی نال پہنچ ونڄے۔